دروت ءُ دراہ بات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ات، امروز بہارا بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمند مرچی ما انچیں سرحالے سرا گپ جنیں کہ آئی ءِ سیادی گوں شعر ءَ ایں، گوں شاعری ءَ ایں۔ چوش باز رندا بیت کہ انچیں شعر بنت کہ سک باز نامدار بنت، بلے شاعرانی نام ءَ مردم نہ زاناں۔ مرچی مئے سرحال انت کہ شعر دگرے ءُ نام دگرے۔ دوستاں، لفظ چو وشبو ءَ چہ یک دیارے ءَ تاں دگہ دیارے ءَ سفر کننت ءُ باز وہدا ہمے لفظ وتی ساچشتکار ءِ نام ءَ ہوں گار کننت ءُ گوں دگری ءِ نام ءَ پر لچنت ءُ چوشیں درور ماں ہمک لبزانک ءِ تہا دست کپنت۔ اردو زبان ءِ دیمرئی ءَ شعری دیوانانی مزنیں کردے لیکگ بیت کہ چہ گوستگیں دو سے دہکاں اردو ءَ کہ جہانی تک ءَ پہ وتا نامے ودی کتگ، ایشی ءِ تہا شاعرانی بلاہیں کردے۔ ماں اردو لبزانک ءَ شعری دیوانانی ربیت مرچی اوں ہمینچو محکم انت، انچو کہ اردو ءِ بنداتی زمانگاں بوتگ۔ چیا کہ چہ شعری دیوانانی وسیلگ ءَ لس مہلوک ءُ نبشتہ کار ءُ شاعرانی میان ءَ یک تچکیں ہمگرنچی ءُ سیادی ودی بیت ءُ چریشی ءَ ازم ءِ درانگازی ءُ زبان ءِ دیمرئی بیت۔ معاشی ءُ چاگردی بدلیانی سوب ءَ استیں وہد ءِ شعری دیوانانی تہا ہم مزنیں بدلی یے گندگ بیت۔ بلے چرے راستی ءَ دیم ترینگ نہ بیت کہ شعری دیوان مرچیگیں دور ءَ ہوں انچو مردماں دوست بنت، انچو کہ پیسری زمانگ ءَ بوتگ انت۔ شعری دیوانانی تہا ونتگیں شعر گوں گوات ءَ ہوار وشبو ءِ وڑا سفر کننت۔ اے المی نہ انت کہ دوست بوؤکیں شعر شاعر ءِ نام ءَ ہوں دیما بہ بارت گوں ءُ آئی ءَ نامدار بہ کنت۔ اردو شاعری ءِ تہا چوشیں بازیں شعر انت کہ مہلوک ءِ زبان ءَ نشتگ انت ءُ وتی اصل ساچشتکار ءَ چہ باز دیما در اتکگ انت، بزاں نبشتہ کار یا شاعر ءِ نام ءَ مردم نہ زاننت۔ بازیں انچیں شعر انت کہ آ مثال جوڑ بوتگ انت، گپ گپ ءِ سرا گوشگ بنت۔ بازیں انچیں شعر انت کہ نبشتہ دگراں کتگ انت ءُ نامدار انت دگرانی نام ءَ۔ ہمے وڑا بازیں انچیں فلمی سوت ءُ گانا انت کہ نامدار انت، بلے ما اش نزانیں کہ اشانی اصل شاعر کئے ءُ کئے انت۔ فیض احمد فیض ءِ یک غزلے کہ شما اشکتگ باز نامدار انت کہ گلوں میں رنگ بھرے باد نوبہار چلے، چلے بھی آؤ کہ گلشن کا کاروبار چلے۔ شما اے گپا شری ءَ زانت کہ اے پاکستان ءِ نامداریں غزل گوشیں گشندہ مہدی حسن ءَ گوشتگ ءُ ہمے غزل آئی ءِ پجار جوڑ بوتگ۔ یک رندے چو بیت کہ یک رندے فیض صاحب ءِ سر ہندوستان ءِ شعری دیوان بزاں مشاعرے ءَ کپیت۔ ءُ ہمدا آئی ءَ ہمے غزل ءِ گوشگ ءِ موہ رسیت، بزاں شعری دیوانے برجمینگ بیت۔ تاں گوشداروک ءُ چاروکاں تاں یکے چہ دور ءَ گوانک جنت ءُ گوشیت کہ واجہ اے وَ مہدی حسن ءِ غزل انت، وتی جند ءِ شعرے اشکنائیں۔ بزاں اے انچو گوں مہدی حسن ءَ پر لچتگ اے غزل کہ فیض ءِ نامے کہ استیں بے حال کتگ۔ دگہ یک نامداریں غزلے کہ اے جذبہ دل گرم چھاؤں ہر چیز مقابل آ جائے، منزل کے لیے دو گام چلوں اور سامنے منزل آ جائے۔ اے دل کی لگی چل یوں ہی سہی، چلتا تو ہوں ان کی محفل میں، اس وقت مجھے چونکا دینا جب رنگ پہ محفل آ جائے۔ درست اے گپا زاننت کہ پاکستانی زالبولیں گشندہ نیرہ نور ءَ اے غزل گوشتگ ءُ باز دوست دارگ ءُ گوشدارگ بوتگ، وتی وہد ءُ زمانگ ءَ انگت ءَ گوشدارگ بیت۔ بلے اے غزل ءِ شاعر بیزاد لکھنوی ءِ نام کم اشکنگ بیت۔ بیزاد لکھنوی لکھنؤ ءَ ودی بوتگ ءُ پارٹیشن ءِ وہدا لڈ ءُ بار کنت ءُ کیت ءُ ہمدا بزاں پاکستان ءَ، پدا ہمدا بیران بیت۔ ہمے رنگا چراغ حسن حسرت ءَ مرچی چنچو مردم زاننت کہ لبزانک ءِ گیشتر وانوک ءَ آئی ءِ اے شعر دل یات انت۔ امید تو بندھ جاتی، تسکین تو ہو جاتی، وعدہ نہ وفا کرتے، وعدہ تو کیا ہوتا۔ چراغ حسن حسرت کشمیری وانگ و زانگ ءَ پد گوں تاککاری ءَ دلگوش بوت، پدا لڈ و باری کت و لاہور ءَ اتک و گوں ہما زمانگ ءِ نامداریں تاکبند زمیندار و امروز ءَ ہمگرنچ بوت۔ سندباد جہازی ءِ قلمی نام ءَ نبشتہ ئے کت۔ بلے اے شعر کہ استیں، آئی ءِ نام ءَ انچو نامدار نہ، انچو کہ مردم واناں۔ بازیں انچیں شعر انت کہ آ علامہ اقبال ءِ نہ انت، بلے گوں ہمائی ءِ نام ءَ ہمگرنچ کنگ بوتگ انت۔ چرے شعراں یک انچیں شعرے کہ گیشتر جلسہ و مراگشانی تہا گوشگ بیت۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ اصل ءَ اے شعر شبیر مچلی شعری ئیگ انت کہ 1856 ءَ جودھ پور ءَ ودی بوتگ۔ آئی ءِ پت و پیرک چہ ایران ءَ لڈ و بار کننت و مچلی شہر ءِ میتگ سید واڑہ ءَ کاینت و جاہمنند بنت۔ ہمے شاعر 929 ءَ بیران بیت۔ ہمے وڑا ظفر علی خان ءِ یک شعری باز گوں اقبال و بازیں گوں حالیہ ہمے شعر ءَ کہ است ہمگرنچ کن۔ اصل ءَ اے ظفر علی خان ءِ شعر انت۔ نور خدا نے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا۔ دگہ یک شعرے ہوں گوں اقبال ءِ نام ءَ ہمگرنچ کنگ بوتگ و گیشتر تاک و تاکبنداں گوں ہمائی ءِ نام ءَ شنگ و تالان بوتگ۔ اصل ءَ اے شعر اقبال ءِ نہ انت۔ شکرگڑھ ءِ یک وکیلے بزاں سید صادق حسین ئیگ انت کہ آئی ءِ قبر ءِ شک ءِ سرا ہوں ہمے شعر نبشتہ انت کہ من شمارا ایشی ءَ پیش دارگ ءَ آں کہ ہمودا آئی ءِ قبر ءِ شکیں آئی ءِ سرا شعر نبشتہ انت۔ تو باز نامداریں شعرے کہ تندی باد مخالف سے نہ گھبرا اے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ صادق حسین ایڈوکیٹ ءِ یک کسانیں کتابے برگ صبر ءِ نام ءَ 976 ءَ چاپ و شنگ بوتگ۔ آئی ءِ تہا ہوں ہمے شعر مان انت۔ ہمے حساب ءَ دگہ شاعرے برق لکھنوی نامیں شاعرے بوتگ۔ آئی ءِ نام ہچو اشکنگ نہ بوتگ، بلے آئی ءِ اے شعر درستاں یات انت۔ دلگوش کنت، بچار چچو مطلب اے گوشا گوں زبان آژنا ہے۔ مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے، وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ برق لکھنوی ءِ سرجمیں نام مرزا محمد رضا خان و برق آئی ءِ پنام ات۔ آ چہ استاد ناسخ ءِ شاگرداں یکے ات۔ یک شعری دپترے آئی ءِ زند ءَ 1853 ءَ چاپ و شنگ بوتگ و آ 1858 ءَ کلکتہ ءَ بیران بوتگ۔ باغبان نے آگ دی جب آشیانے کو میرے، جن پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے۔ اے شعر ہر کسی بہ بیت، بلے آئی ءَ یک ہاسیں جاورالے ءِ جاگیری کتگ و گوشتگ۔ اے شعر ءِ شاعر ثاقب لکھنوی ءَ ہوں کس نہ زانت۔ ثاقب لکھنوی ءِ بازیں شعر ءَ چہ آئی ءِ نام ءَ گیش نام کشتگ۔ بزاں آئی ءِ جند ءَ پجہ نیار انت، بلے آئی ءِ شعر نامدار انت۔ آئی ءِ اے شعر ہوں سک نامدار انت۔ بڑے شوق سے سن رہا تھا زمانہ، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔ او مٹھیوں میں خاک لے کے دوست آئے، وقت دفن زندگی بھر کی محبت کا صلہ دینے لگے۔ دوستاں، اردو شاعری ءِ تہا چوشیں سک باز شعر انت کہ چہ شاعر ءِ جند ءِ نام ءَ ہما شعر گیشتر نامدار انت۔ انچو یک شاعرے پنڈت مہتاب رائے نامینی ہوں بوتگ۔ چہ آئی ءِ نام ءَ انچو مردم آشنا نہ انت۔ نوکیں پدریچ چہ آئی ءِ نام ءَ آشنا نہ انت، بلے آئی ءِ شعر وہد وہد ءِ سرا ہر جاگہ گوشگ بیت۔ دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے، دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ دگہ یک انچیں شعرے کہ قبرانی شکانی سرا مدام گندگ بیت۔ مردم کہ قبرستان ءَ، تو شما باز جاگہ دیستا اے شعر۔ پھول تو دو دن بہار جاں فزاں دکھلا گئے، حسرت ان غنچوں پہ ہے جو بن کھلے مرجھا گئے۔ گڈی مغل بادشاہ بہادر شاہ ظفر ءِ نام ءَ گوں ہمگرنچیں اے شعر ہوں آئی ءِ نہ انت۔ آئی ءِ نام ءَ ہمگرنچ کنگ بوتگ کہ اے شعر بہادر شاہ ظفر ئیگ انت، بلکہ نامداریں شاعر جاوید اختر ءِ پیرک مستر خیر آبادی ئیگ انت اے شعر۔ نہ کسی کے آنکھوں کا نور ہوں، نہ کسی کے دل کا قرار ہوں، کسی کے کام میں جو نہ آ سکے، میں وہ ایک مشت غبار ہوں۔ مستر خیر آبادی ءِ دگہ یک غزلے کہ سک نامدار انت، شما الم ونتگ و اشکتگ کہ اشعار میرے یوں تو زمانے کے لیے ہیں، کچھ شعر فقط ان کو سنانے کے لیے ہیں۔ دیکھوں تیرے ہاتھوں کو تو لگتا ہے تیرے ہاتھ، دیکھوں تیرے ہاتھوں کو تو لگتا ہے تیرے ہاتھ مندر میں فقط دیپ جلانے کے لیے ہیں۔ یہ علم کا سودا، یہ رسائل، یہ علم کا سودا، یہ رسالے، یہ کتابیں ایک شخص کی یادوں کو بھلانے کے لیے۔ شرپند، شما دیست کہ اردو لبزانک ءِ تہا چنچو مزنیں شاعراں کہ آہاں چہ دگرانی ناما نام کشتگ۔ اے معلومداری ما چہ ویب سائٹ ءَ انسٹنٹ خبر.com ءَ زرتگ ات و ایشی پٹ و پولکار محمد عارف نگرامی ات۔ ما جہد کنیں کہ آؤکیں وہدا ما بلوچی لبزانک ءِ سرا ہم ہمے وڑیں چیزانی سرا نگاہے دور بدیں کہ بازیں انچیں شعر ہستاں کہ دگرانی نام ءَ گوں ہمگرنچ کنگ بوتگاں، بلے مزنیں نام اش کشتہ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.